ھۆرمەتلىك ۋەتەندىشىم، تۆۋەندىكى لېكسىيەمىزگە دىققەت قىلىڭ. كورت كامپېل: ئامېرىكىدىكى چوڭ سايلام ئاسىيانى ئەنسىرىتىۋاتىدۇ، دېدى ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 8-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. نيۇ يوركتا ئامېرىكىدا ئېلىپ بېرىلىۋاتقان چوڭ سايلامدا ئىككى پارتىيەنىڭ نامزاتلىرى تاشقى سىياسەت توغرىسىدا ئېلىپ بارغان مۇنازىرىلەر ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ كەلگۈسى ئاسىيادا ئوينايدىغان رولى مۇقىمسىز، بەلكى ئۆزگىرىش ئىچىدە تۇرۇۋاتقانلىقىنى ئاشكارىلاپ بەردى. ھەپتىنىڭ 4-كۈنى دېموكراتلار پارتىيىسىنىڭ پىرېزىدېنت نامزاتى ھىلارى كلىنتوننىڭ مۇستەھكەم قوللىغۇچىسى، پىرېزىدېنت ئوباما ھۆكۈمىتىدە ئامېرىكىنىڭ ئاسىيا سىياسىتىنى ئاساسلىق پىلانلىغۇچىلارنىڭ بىرى كورت كامپېل ئەپەندى نيۇ يورك شەھىرىدە مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا ئاسىيادا قانداق رول ئوينايدۇ دېگەن مەسىلە چوڭ سايلام ئاخىرلىشىش بىلەنلا ھەل بولۇپ كەتمەيدۇ. مەن ئامېرىكىنىڭ ئاسىيانىڭ مۇھىملىقىنى چۈشەنمەسلىكىدىن ئەنسىرەيمەن. مەن ئامېرىكىنىڭ ئاسىيانىڭ مۇھىملىقىنى چۈشەنمەسلىكىدىن ئەنسىرەيمەن. بۇنىڭغا نېمە دېگۈلۈك ئەمدى؟ ئامېرىكا قوشما شتاتلىرى ئاسىيانى چۈشەنمەيدۇ دېسە، نېمە دېگۈلۈك ئەمدى؟ بۇنى مەن تازا چۈشىنەلمەي قالدىم. مەن ئۆزۈم چۈشىنەلمەي قالدىم. مەن ھەقىقەت، ھەقىقىي مەسىلە ئامېرىكا قوشما شتاتلىرى ئاسىيادىكى ئىتتىپاقداش دۆلەتلەرگە ۋە دوستلىرىغا 21-ئەسىردە ئامېرىكىنىڭ ئاسىيادا ئىنتايىن زور رول ئوينايدىغانلىقى توغرىسىدا كاپالەت بېرىشى دەپ ھېسابلايمەن. ئامېرىكا 21-ئەسىردە ئىتتىپاقداشلىرىغا، ئاسىيادىكى دوستلىرىغا 21-ئەسىر ئاسىيا ئەسىرى بولىدۇ دەپ ئامېرىكىنىڭ كاپالەت بېرىشىنى توغرا دەپ ھېسابلايمەن، بەلكى ھەقىقىي مەسىلە شۇ بولۇشى كېرەك دەپ ھېسابلايمەن، دېدى. ئاسىيالىقنىڭ دىققىتى ئامېرىكىدا. پىرېزىدېنت ئوباما ھۆكۈمىتىنىڭ ئاسىياغا قايتىپ كېلىش سىياسىتىنىڭ ئەڭ مۇھىم پىلانلىغۇچىسى، ئامېرىكا قوشما شتاتلىرى شەرقىي ئاسىيا، تىنچ ئوكيان ئىشلىرى بويىچە سابىق ياردەمچى دۆلەت ئىشلار كاتىپى كورت كامپېل ئەپەندى ھەپتىنىڭ 4-كۈنى نيۇ يورك شەھىرىدە مۇنداق كۆرسەتتى: ئاسىيا دۆلەتلىرى ھازىر كۆرۈپ تۇرغاندەك ئاسىيادا، يەنى ئاسىيادا، ئاسىيا رايونى دۇچ كەلگەن ئەڭ دىققەت قىلىدىغان نۇقتا ئامېرىكىنىڭ نەزىرىدىكى چاۋشيەن يادرو قوراللىرى سىنىقى مەسىلىسىمۇ ئەمەس، شۇنداقلا جۇڭگونىڭ ئۆتمۈشكە سېلىشتۇرغان تېخىمۇ ئىغۋاگەرچە قىياپەتتە باش كۆتۈرۈشىمۇ ئەمەس ياكى ھەرقايسى دۆلەتلەرنىڭ ئىقتىسادىي تۆۋەنلەشكە دۇچ كېلىپ قالغانلىقى مەسىلىسىمۇ ئەمەس. ئەمەلىيەتتە ئاسىيا دىققەت قىلىدىغان مەسىلە، بەلكى بىرىنچى دەرىجىلىك مەسىلە ئامېرىكادۇر. يەنى ئامېرىكا مەسىلىسىدۇر. يۇقىرىقىلار ئەمەس، ئاسىيادىكى بىرىنچى مەسىلە ئامېرىكا مەسىلىسىدۇر دەيدۇ. ئامېرىكىدا ھازىر يۈز بېرىۋاتقان ئىشلار ئاسىيادا ئۆزگىرىش ھاسىل قىلىدىغان ھالقىلىق مەسىلىدۇر. ئامېرىكىدا ھازىر يۈز بېرىۋاتقان ئىشلار ئاسىيادا ئۆزگىرىش ھاسىل قىلىدىغان ھالقىلىق ئامىلدۇر. بۇ، يەنى بۇ ئامىل ۋە دەل ھازىر ئامېرىكىدا ئېلىپ بېرىلىۋاتقان سايلامدا ئىپادىلەندى ۋە ئاشكارىلاندى. كورت كامپېل ئەپەندى ئاگاھلاندۇرۇپ مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا سىياسىتىگە ئارىلىشىدىغان ھەرقانداق كىشى چۈشىنىشى كېرەككى، ئامېرىكىدىكى سايلامنىڭ نەتىجىسى يېقىندىن بېرى ئۆرلەپ كېلىۋاتقان ئامېرىكىغا دىققەت قىلىشنى ھەل قىلالمايدۇ. ئامېرىكا ئاسىيادا نېمە رول ئوينايدۇ دېگەن مەسىلە داۋاملىق مەۋجۇت بولۇپ تۇرىدۇ. سايلامدا ئۇ كىشى سايلىنامدۇ، بۇ كىشى سايلىنامدۇ مۇمكىن ئەمەس. بۇ ئارقىلىق ئاسىيادىكى مەسىلە ياكى ئامېرىكا مەسىلىسى ھەل بولۇپ كەتمەيدۇ. ئەڭ مۇھىم مەسىلە ئامېرىكا ئاسىيادا داۋاملىق مەۋجۇت بولۇپ تۇرىدۇ دېگەن مەسىلىدۇر. كورت كامپېل ئەپەندى مۇنداق كۆرسەتتى: ئاسىيادا مەۋجۇت بولۇپ تۇرغان ۋەھىمە ئامېرىكىنىڭ تاشقى سىياسىتىدىكى بەزى نېگىزلىك تەرەپلەرنى، مەسىلەن، ئىتتىپاقداش دۆلەتلەرگە بەرگەن زور ۋەدىلەر، يادرو قوراللىرىنىڭ تارقىلىپ كېتىشىنىڭ ئالدىنى ئېلىش، ئامېرىكا ياپونىيە قوغدىنىش كېلىشىمىنى زور دەرىجىدە قوللاش، ئەتراپلىق، رېئال جۇڭگو بىلەن ئۇچرىشىش تاكتىكىسى قاتارلىق ئامېرىكىنىڭ تاشقى سىياسىتىدىكى نېگىزلىك مەسىلىلەر قىسمەن، يەنى يولغا قويۇلامدۇ يوق. مۇشۇ مۇھىم مەسىلە ئەمدى ئاسىيا سىياسىتىدە ئامېرىكىنىڭ يەنە يولغا قويۇلامدۇ يوق. ھازىر ئامېرىكا مۇشۇ ئاچالغا توغرا كەلدى دەيدۇ، دۇچ كەلدى دەيدۇ. سابىق ياردەمچى دۆلەت ئىشلار كاتىپى كورت كامپېل يەنە مۇنداق كۆرسەتتى: بىز ھەقىقىي مەسىلە شۇكى، بىر ھەقىقىي مەسىلە شۇكى، بىز ياكى ئامېرىكا بۇ رايوندىكى ئىتتىپاقداشلىرىمىزغا، ھەمراھلىرىمىزغا كاپالەت بېرىشىمىز كېرەككى، ئامېرىكىنىڭ تارىخىنى چۈشىنىش خاتىرىسىدە، ئامېرىكىنىڭ تارىخىنى چۈشىنىش خاتىرىسىدە 21-ئەسىر ئاسىيا ئەسىرى بولىدۇ. ئامېرىكا ئاسىيادا ئىنتايىن زور رول ئوينايدۇ. مەن ئويلايمەنكى، ئۇيغۇر مەسىلىسىمۇ قېلىپ قالماس. ئەمدى بۇ قېتىم ئامېرىكا رول ئوينىغان ئاسىيادا ئۇيغۇر مەسىلىسىمۇ قېلىپ قالمايدۇ دەپ ئىشىنىمىز. ئامېرىكىنىڭ سىياسەت ۋازىرى ئاسىيانىڭ مۇھىملىقىنى چۈشەنمەيدۇ. بەزى سىياسىيونلار ئاسىيانىڭ مۇھىملىقىنى، ئامېرىكا ئۈچۈن مۇھىملىقىنى چۈشەنمەيدۇ. ئاسىياغا قايتىپ كېلىش، ئامېرىكىنىڭ كەلگۈسىدە ئاسىيا دۆلەت باشقۇرۇشنىڭ يولى ماۋزۇلۇق كىتابنىڭ ئاپتورى بولغان سادىق ياردەمچى دۆلەت ئىشلار كورت كامپېل مۇنداق ھېساب. ئىنكار قىلىشقا بولمايدىغان بىر تەرەپ شۇكى، ئامېرىكا ئىنتايىن كۆپ ئىشلارنى قىلدى. يەنە تېخىمۇ كۆپ ئىشلارنى قىلىشى كېرەك. ئامېرىكىدىن ئۈست-ئۈستىلەپ ئۈمىد قىلىۋاتقان ئۈمىدۋار كىشىلەرگە نىسبەتەن ئېيتقاندا، مېنىڭچە، ئامېرىكا كەلگۈسىدە ئاسىياغا قانداق سىياسەت قوللانسا، ھەقىقىي ئۈنۈملۈك بولىدۇ. ئامېرىكا تېخى بۇ نۇقتىنى پۈتۈنلەي چۈشىنىپ كېتەلمىدى. بىز تېخىمۇ مۇكەممەل، تېخىمۇ ئۈنۈملۈك، تېخىمۇ ئۈنۈملۈك ئۆزلەشتۈرۈش كۈچىگە ئىگە، تېخىمۇ قەتئىي بىر قاتار تىرىشچانلىقلارنى، يەنى كۆرسىتىشىمىز كېرەك، دېدى. دېمەك، كورت كامپېل ئامېرىكىنىڭ ئاسىيا سىياسىتى سۆزلەۋاتىدۇ. مەن، دەيدۇ، ھەقىقەتەن مۇنداق ھېسابلايمەن، دەيدۇ. بىز بىرلەشكەن، بىز تەدرىجىي ئىلگىرىلەشكە ئېرىشتۇق. ئاسىيانى ئىنچىكىلىك بىلەن تەتقىق قىلىۋاتقان ھەر قانداق بىر كىشى ئامېرىكىدىن تېخىمۇ كۆپ ئىشلارنى قىلىشنى ئۈمىد قىلىدىغان كىشىلەرنىڭ كۆپلۈكىنى چۈشىنىشى كېرەك. بىز كورت كامپېل ئەپەندىنىڭ ھازىر ئامېرىكا دۇچ كېلىۋاتقان ئاسىيا سىياسىتى ۋە ئاسىيا قايتىپ كېلىش سىياسىتى ئىبارەت مۇشۇ نۇقتىدا ھازىر ئاسىيادىكى دۆلەتلەرنىڭ ئەنسىرەۋاتقانلىقى، كونكرېت ئېيتقاندا، ئامېرىكىنىڭ بۇ يەردە ئۇزۇن مۇددەت مەۋجۇت بولۇپ تۇرۇشى، 21-ئەسىر ئاسىيا ئەسىرى، شۇنداقلا 21-ئەسىر ئامېرىكا ئەسىرى بولىدىغانلىقىنى دوستلارغا ياكى ئىتتىپاقداشلارغا يەتكۈزۈپ قويدى دېگەن گەپ.